مطلوبه، وكل يقدم لمحلة ما توبه. ما جيت اعرض صورتي بالشاشة وعيال عمي للعرب مطلوبه. سلام يا الويلان وايل وايل من شاعر لا ما تضيق دروبه. يا لابتي يا عزوتي وعقالي السيوف لرقاب الردى منصوبه. افعالكم بين العرب ما تحصى وامجادكم باسم الفخر مكتوبة. ما خاب يا الولا من ينصاكم يا نصرة المنكوب والمنكوبه. مطلق ربيعة راحة في زنزانة واهل العفو حلوا عليها التوبة. ماجوره عند الرحيم الهادي والحين ما غير العزاوي صوبه. تكفون من دون القصايد تكفي وانتم اساس الطيب طوبة طوبة. تكفون والموقف يبي وقفتكم يا عز منه ذوبكم من ذوبه. تكفون الموقف يبي وقفتكم يا عز منه ذوبكم من ذوبه. يا ذخرنا يا فخرنا والماضي يا ربعنا يا طبعنا والنوبه. يا جودنا وجودنا والحاضر يا دارنا يا نارنا المشبوبه. بالهيل ولا الخيل ولا طيبها، باللز ولا العز ولا اسلوبه، بالجد ولا المد. وش خليتوا يا عجوبة ما بعدها اعجوبة. اليوم جيت وحبكتي بالدله حبكة شعر السايدة مصبوبة. وما دام ويلان الفخر قدامي صبت فناجيل الرحى مشروبة. اليوم من يوم جيت وحبكتي بالدله حبكة شعر للسايدة مصبوبة. وما دام ويلان الفخر قدامي تنسي فناجيل الرحى مشروبة. والطيبة في كل قوم وديرة ولا هي على غير عزها محجوبة. الأجود له بعيد دمه لا ما ترد الالتفت لجيوبه. الله وما الله عظيم آمالي بالخير وأهل الخير لا حسوبه. ومن فرج الكرب لأخوها المسلم والآخرة تفرج عظيمة كروبه. سلامتكم.